سیفی، ظہور سیفی کہ آ یک شعر ءِ سرا بیا وتی خیالاتانی اظہار بکن۔ ظہور سیفی۔ نے زمینا نے آزمان آیاں، وت نزاناں کجام جہان آیاں۔ تو پہ سیل و سواد جہاں گولت، تو پہ سیل و سواد جہاں گولت، در پہ در من پہ چٹے نان آیاں۔ درستاں چہ ساری ما اسلام آباد پولیس ءِ ہما نازیبائیں حرکت کہ آئی ءَ گوں مئے بلوچ مات و گہاراں، گوں مئے پیر و کماشاں، مئے کسانیں چکاں کرتا، ما آئی ءِ پرزور مذمت ءَ کنیں۔ انچو کہ شمارا معلوم انت کہ کساس یک ماہے ءَ نزیک بی کہ تربت ءَ شہید بالاچ ءِ ہما دھرنا کہ بوتگ ات کہ آئی ءَ را پیش کنگ بوتگ ات عدالت ءَ، چہ عدالت ءَ پد ریمانڈ ءِ گرگ ءَ چہ باوجود آئی ءِ لاش دور دیگ بوت۔ او چریشی ءَ دنیا جہان ءَ یک حیرانگی بو کہ اے بلوچ راج پہ وتی لاپتائیں گار و بیگواہیں مخلوق ءِ خاطرا اے مطالبہ کنگا ایں گوستگیں 15 و 20 سالاں چی کہ مئے لاپتہ مردم اگر شما کہ برتگاں، شما چہ گساں چست کرتگاں، ایشاں عدالت ءِ دیما پیش کنگ بہ بی۔ بلے افسوس کہ عدالت ءِ دیما شہید بالاچ پیش کنگ بو، ریمانڈ گرگ بو، بلے چائی چہ باوجود آئی ءَ را شہید کنگ بو تو آئی ءِ لاش ءَ را ماس و پسانی حوالہ کنگ بو۔ من سلام پیش کنی ہما فیملی ءَ را شہید بالاچ ءِ کہ آئی ءَ ہمت کو، نہ ترست، مخلوق ءِ دوست و دھمکیاں نیات، آئی ءَ ہمے شہید بالاچ ءِ لاش ءَ را ما شہید فدا چوک ءَ ایر کو اور اے پیغام دا کہ اے پیمیں ظلم و زیادتی ءِ خلاف ءَ بلوچ یک جاگہ ایں۔ من داد دئی آئی ءِ بانکیں گہار نجمہ ءَ کہ آئی ءَ یک شیرزالیں کردارے ادا کو، وتی برات ءِ لاش ءِ سرونا نشت اور اے ملک ءَ را پیغام دا کہ بلوچ نوں چد و دیم کجام مطالبے ءَ بکن۔ ہمے وڑا کہ شما سرپدیں، شہ تربت ءَ دراتکگیں ہما لانگ مارچ کہ آ اے ملک ءِ قانون و آئین ءِ ردا آئینی لوٹ ہمیش ات کہ گوں ما انصاف کنگ بہ بی، شہید بالاچ ءَ گوں انصاف کنگ بہ بی، یا گوں آئی ءَ ہوار دگہ سے ورنائے لاش کپتگ ات، گوں ما انصاف کنگ بہ بی۔ تو ہمے لانگ مارچ بلوچستان ءِ کنڈ و دمگاں تر و گرد کنانا تا اسلام آباد ءَ شت۔ دنیا جہان ءِ میڈیا ءَ دیست کہ بلوچ راج، بلوچ ورنا، بلوچ پیر و کماش، بلوچ مات و گہار وتی آئینی موقف یکے۔ اے موقف ءِ تہا دگہ پارٹی ءِ تضاد نی، اے موقف ءِ تہا دگہ زئی و بئی ءِ تضاد نی۔ آئینی یک لوٹے کہ بلوچ ءَ را اے پیما جنگ و کشگ مہ بی، آئی ءِ نسل کشی مہ بی۔ شما دیست کہ لکھانی تعداد ءَ بلوچ در اتکاں، بلکہ پنجاب ءِ تہا ڈیرہ غازی خان ءِ وڑیں جاگہے ءَ، تونسہ شریف ءِ وڑیں جاگہے ءَ لکھانی کچ ءَ مخلوق در اتکاں و آیاں گمشاں وتی ہم آہنگی ءِ ہمراہ داری ءِ اظہار کرت۔ بلے ہمے لانگ مارچ، ہمے لانگ مارچ کہ ما ادا وتی اسٹیجانی سرا اوشتاں، ما چے لوٹگا آں؟ ما چہ اسلام آباد ءَ انصاف لوٹاں، چہ اے ملک ءِ حاکم ءَ انصاف لوٹاں۔ ہما مزنیں ادارہ، ہما مزنیں واجکار و واکدار کہ اسلام آباد ءِ ایوان ءَ نشتگاں، ایشانی دل ہمیش ات، اے بلوچ مات و گہار، پیر و کماشانی نیت ہمیش ات کہ ما وتی عرض ءَ براں ہمے ادارہانی دیما، نیشنل پریس کلب اسلام آباد ءِ دیما کہ گوں بلوچ ءَ اے پیمیں ظلم و زیادتی پرچا بوگا ایں۔ یک نیمگیا گوستگیں روچاں کہ سرفراز بگٹی اے ملک ءِ وزیر داخلہ ات، آ وتی اسٹیج ءِ سرا ہمے گپانی جت کہ من نہ بلوچاں، نہ پٹھاناں، نہ پنجابیاں، مارا ہچ پہچان نی، مئے پہچان یکے پاکستان ایں۔ واہ تئی سرفراز بگٹی، واہ واہ، تو یک انچیں ٹرائبے ءَ تعلق دارے کہ منا بگٹی گوشگ لج کاں۔ آ بگٹی ہما ات کہ نواب اکبر بگٹی ات کہ پہ بلوچ ءِ مات و گہارانی غیرت ءِ خاطرا، بلکہ پہ غیر بلوچی ءِ خاطرا آئی ءَ وتی پیراں سالی ءَ زند قربان کو۔ او یک بگٹی توئے، یک بگٹی توئے کہ تو وتی پہچان بے حال کرتا۔ منی گوشگ ءِ مقصد ایشی کہ اگر ما سرفراز بگٹی ءِ گپ ءِ سرا یقین بداراں، گڑا گوں بلوچ مات و گہاراں، گوں بلوچ پیر و کماشاں، گوں بلوچ ورنائیں بچاں، کسانیں زہگاں، آیانی واسطہ اسلام آباد بند ایں، آئی ءِ روڈ بند ایں، آئی ءِ نیشنل پریس کلب بند ایں، آ اودے پولیس ءَ، اسلام آباد ءِ پولیس ءَ، اے ملک ءِ واکداراں گوں مئے ماس و گہاراں چی کرت؟ ما شما درہیں دنیا ءَ دی، بلکہ ایمنسٹی انٹرنیشنل بہ بی یا پاکستان ہیومن رائٹس کمیشن بہ بی یا دنیا ءِ ایدگہ ادارے ہم دیست کہ ادا بلوچارا پاکستانی تصور کنگ بوگا نہیں۔